يا اخوانا عسلامة، انجاز عظيم، تونس بتفوز ببطولة العالم للروبوتيك في بكين في الصين. تونس حصدت 7 ميداليات في البطولة، فازت بالمركز الاول على العالم كله في بطولة شارك فيها 68 دولة. كمان ما سكتوش على قد كده، حسوا نفسهم مش مبسوطين، قاموا باصين ناحية منغوليا كده ويقول لك علاش الفراشة تهز في رزين، نحب نعاونك، سامحني نحب نقعد مع روحي، وقام زو رايحين فايزين بالبطولة الدولية للابتكار من منغوليا كمان، عشان تونس ترفع رصيدها اسمع ل 590 ميدالية دولية في مجال الروبوتيك والابتكار. ايه دي ما شاء الله، اللهم بارك. ايه ده يا اخوانا، برافو يا ولد اختي، برافو. هاي الخدمة ولا لوح؟ ايه ده يا اخوانا ما شاء الله، انتوا مستوعبين الخبر اللي انا قلته؟ مستوعبين؟ بالحقه تونس راها بلاد باهية، المركز الاول على العالم كله في الروبوتيك والابتكار. السقيفه اتولت يا اخويا.